حال ءَ دلگوش کنیں۔ جعفر آباد ءِ بن شہر ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ زیرو پوائنٹ ءَ گاڑی ءِ سرا تیرگواری، دو مردم بیران، دو ٹپی۔ ٹپی ءُ بیران بوتگینانی سیادی ڈیرہ بگٹی تحصیل سوئی ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ پولیس ءِ رد ءَ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ یک رندے پدا نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ جعفر آباد ءِ بن شہر ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ زیرو پوائنٹ ءَ گاڑی ءِ سرا تیرگواری، دو مردم بیران ءُ دو ٹپی۔ ٹپی ءُ بیران بوتگینانی سیادی ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ پولیس ءِ رد ءَ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ اے نوکتریں حال ءَ چہ دلگوش کنیں۔ جعفر آباد ءِ بن شہر ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ زیرو پوائنٹ ءَ گاڑی ءِ سرا تیرگواری، دو مردم بیران، دو ٹپی۔ ٹپی ءُ بیران بوتگینانی سیادی ڈیرہ بگٹی تحصیل سوئی ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ پولیس ءِ رد ءَ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔